هي توهان بنا دعوتي ڀت ۾ ڇو اسان جي گهر آيا آهيو توهان ٻئي ڄڻا؟ ها؟ ڪنهن گهرايو آهي توهان کي؟ ادا ڀيڻيوا، جن گهرايو آ، انهن کان وڃي پڇ نه اسان کان ڇا لاء ٿو پڇين؟ ڇا چيو ڙي؟ اسان جي گهر ۾ جن آهن؟ ادا ادا، جن ته ڪونهن، اهي جيڪي اسان جون زالون ويٺيون نه اندر توهان جي گهر، انهن اسان کي گهرايو نه، پوء زالن سان ملڻ ۾ ڪو ڏوهه ته ڪونهي نه؟ اڙي ڏوهه جي ڳالهه نه ٿو ڪيان، نه ٿو ڪيان ڪنهن ڏوهه جي ڳالهه. اڙي توهان جا هي ڪپڙا الاء ڪنهن ڪيا آهن، ها؟ مون واري زال جيڪا سردي آ نه، اها تغاريء ۾ ڪن کڻي ٻاهر پئي اڇلي، اوچتو هيڏو مان به اچي ويم ته اهو ڪن مون کي لڳي ويو، پوء مان ميرو ٿي ويم. پوء مان چيومانس، ميرو تو ڪيو آ ته صاف به تون ڪر نه. پوء ان مون کي صاف ڪيو، پاڻي لڳي ويو، تڏهن مان آلو ٿي ويو آن. اڙي سبٽا صاف اهو ٿيندو آ جيڪو ميرو هجي نه، تون ته ڄائي ڄم کان ميرو هين، توکي ڪيئن ڇاپ ڪيون؟ تون ڪوڏي ڪوڏي کيڏيو هين پڪ يا ونجهه وٺي. اڙي ڪوڏي ڪوڏي جا پٽ، هي منهنجو گهر آ، پوء هتي درگاهه ۽ ميلو لڳل آ جتي توهان ملاکڙي ۾ اچي ڪوڏي ڪوڏي کيڏڻ آيا آهيو. اڙي جيڪڏهن وري منهنجي گهر آيا هئو نه، آنڊرا ڪڍي ڇڏيندوسانو. وڃون ٿا، سروٽ ته ڦٽي ڪر نه. وري جيڪڏهن هتي مون توهان کي ڏٺو آ ته اهڙو ڪٽيندوسانو جو سڄو راڄ ڏسندو گوڏ ٻڌي. وڃون ٿا، سروٽ ته ڦٽي ڪر نه. سروٽو ڪيئن ڪيان، نڪرو هتان. وڃون ٿا نه. خدا جي مار پين، جهڙو منهنجو مسافر خانو هجي گهر، جيڏي مهل دل چيو ٺڪا بيٺا آهيو. ادا، پهريان اسان ان کي آلو ڪيو. ادا، پوء اسان کي انهن آلو ڪيو. مطلب ته هڪ ٻئي کان پلاند پئي ڪيو. ادا، گهڻا ڏينهن ٿي ويا هيا، ابتي ۽ سبتي جا ڪپڙا ڪنا ٿي ويا هيا، پوء ڌوئي ڏناسينس. پر هنن جا اهي ڪپڙا ڪنا ڪيا ڪنهن؟ ادا، مون ڪيا. تغاري کي ائين اڇل ڏنم ته مينهن جا ڇيڻا وڃي ان جي منهن ۾ لڳا. ادا هاڻي ڳالهه کي مون سمجهيو اٿم. جڏهن مڙسن جا ڪپڙا ڪنا ٿيا نه ته زالن احساس ڪري انهن کي گهر وٺي اچي انهن کي ڌوتو. ڀلا ٻڌو، رڳو توهان ڌوتو، انهن ته توهان کي ڪونه ڌوتو نه. ادا اهو ائين ٿيو جو ڪپڙن سميت هو ڪنا ٿي ويا نه ان جي ڪري اسان گهر گهلي پيا اچون. مذاق مذاق ۾ ادا هڪ ٻئي جي هٿن ۾ اچي وياسين ان جي ڪري اسان جا به ڪپڙا ڪنا ٿي ويا. ادا پوء سڀني اچي هڪ ٻئي کي ڌوتو. پوء ائين پاڻ کي ڌوئيندي ڌوئيندي هڪڙي ڏينهن صفا ڌوپجي وينداسين. مطلب ته هڪڙي ڏينهن چهي وينداسين گوڏ ٻڌ. بس ڪر بس ڪر. اڙي لا اوئي اوئي تتري لا. هل ٻوڏ جا ڏيڏر. اڙي مان چمري چڪو ها مرڻ ٿو چاهيان پر جهاز پوليس به ته مرڻ ڏيو نه. بس ڪر. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.